درود بینندگان عزیز، شما برنامه اخباری آزادی رو تماشا دارید. شالو گلخوجه هستم همراهتان. امروز 11 ینور اطراف این موضوعها صحبت خواهیم کرد. از 2.5 تا به بیش از 5000 سومونی قیمت بلیت پرواز از فرودگاه‌های تاجیکستان به مسکو بلند رفت. ائتلاف سازمان‌های جمعیتی ضد شکنجه و بی‌جزایی میگوید برای حمایت از حقوق چهارشنبه چهارشنبی‌اف 3 وکیل دفاع جدا کرده است. و پختکاران و دهقانان سعودی گفتند با گذشت 2 ماه از ساختار کارخانه پخت تازه‌کنی نمی‌توانند مبلغ‌هایشان را بازپس بگیرند. نماینده رئیس ولایت هم بود، در همه حضور همونا گفت که ما 30% میتیم، گفت همین رئیس زبان. در تاجیکستان نرخ بیلیتی ҳавопаймо به سمت روسیه بالا رفته است. طبق نرخنامه شرکت‌های هوایی حالا قیمت بیلیت پرواز بیش از 5000 سومونی ارزش دارد. در حالی که ماه دکبر نرخ پرواز به سمت مسکو از دوشنبه از 2400 تا 2600 سومونی را تشکیل میداد. به گفته کارمندان نقطه‌های بلیت فروشی و همکاربران رادیو آزادی، جهش نرخ از هفته جاری و از همه فرودگاه‌های تاجیکستان به پایتخت روسیه به مشاهده رسید. بالوروی قیمت به زیاد شدن طلبات مسافران ربط داده می شود. ائتلاف سازمان‌های جمعیتی ضد شکنجه و بی‌جزایی میگوید برای حمایت از حقوق چهارشنبه چهارشنبی‌اف 3 وکیل دفاع جدا کرده است. چهارشنبه‌اف روز 30 دکبر سال گذشته از روسیه اخراج و در فرودگاه دوشنبه بازداشت شد. مقامات را به برانگیختن کینه و عداوت ملی و مذهبی و دعوت به سرنگونی حاکمیت متهم میکنند. خودش و نزدیکانش اتهام اعلان شده را رد دارند. ادامه موضوع در گزارش مراجعه بصوفی. اظهارات ائتلاف سازمان‌های جمعیتی ضد شکنجه درباره چهارشنبه چهارشنبی‌اف امروز 11 ینور صادر شد. در اظهارات آمده است چهارشنبه چند مراتب هم خطی و هم دهانی اتهام علیهش اعلان شده را رد کرده است. مقصد من هیچگاه دعوت به زورن تصرف کردن حاکمیت نبود. من این جنایت را صادر نکردم و نمیدانستم که برآمدهای من ممکن است جنایت حساب شود. من با خواهش به جوابگری کشیدن شخصان گناهکار مراجعت کردم. نوشتن ائتلاف سازمان‌های ضد شکنجه از قبل چهارشنبه. مقامات به جز از یک خبرنامه کوتاه درباره پرونده چهارشنبه دیگر هیچ جزئیاتی در این باره نمیدهند. دادگاه ناحیه شاه منصور روز 31 دکبر چهارشنبه‌اوро برای 2 ماه به حبس پیشکی گرفت. مسئولین ائتلاف ضد شکنجه گفتند وکیلان دفاع از بالای این قرار به دادگاه شهر دوشنبه شکایت کردند، ولی دادگاه شهر دوشنبه شکایت وکیلان دفاع را به قناعت گذاشته است. در اظهارات ائتلاف از آن نگرانی شده است که عوضخان پهلوانوف پدر چهارشنبه تا حال با پسرش واخوری نکرده است و وکیلان دفاع برای تشکیل این دیدار تلاش دارند. به قول منبع روز 4 ینور وکیلان دفاع با چهارشنبه در بازداشتگاه واخوردند و این ورزشگر شکنجه شدنش را رد کرده است. وکیلان دفاع میگویند چهارشنبه به تفتیشات همکاری میکند و صرف نظر از اتهام‌های سنگین مناسبت وی دوستانه است. ائتلاف ضد شکنجه دعوت کرده است که از پخش خبرهای ناصحیح درباره قضیه چهارشنبه خودداری شود، چون ممکن است برای این ورزشگر ضرر رساند. در عین زمان ائتلاف وعده داده است که از ادامه تفتیش پرونده این ورزشگر خبر خواهند داد. بازداشت چهارشنبه چهارشنبه در شبکه‌های اجتماعی با واکنش‌های زیاد روبرو شد. برخی‌ها با اشاره به اظهارات‌های بحث برانگیز این ورزشگر درباره تاجیکستان و تاجیکستانیان بازداشت او را کار درست خواندند، ولی گروه دیگر گفتند چهارشنبه برای این گفته‌هایش بخشش پرسیده بود و برای اظهار عقیده نباید کسی را به جوابگری کشید. مولا رجب یوسفی، نگار فضل‌الدین، آزادی، دوشنبه. شما برنامه اخباری آزادی رو تماشا دارید. خواستیم جمهور توقیف رئیس جمهوری قزاقستان که روزهای ناآرامی را پس سر کرد روز 11 ینور گفت که نیروهای سازمان پیمان امنیتی دست جمعی که برای به اعتدال آوردن وضع آمده بودند به زودی از کشور می روند. او در این باره هنگام سخنرانی و مراجعت به وکیلان پارلمان قزاقستان سخن گفت و بار دیگر تاکید کرد که به نظمی‌های اخیر کاری دستی تروریستان بوده است. همکارم طاهری سفر گزارش می‌دهد. اینجا شهر المات‌ها بزرگترین شهر قزاقستان و صحنه اساسی تظاهرات و ناآرامی‌های چند روزی پیش است. کوچه‌ها و میدان‌های مرکزی هنوز کم آدم هستند و پاککاری شهر از باقی مانده‌های ماشین‌های سوخته ادامه دارد.
بینای حکومت شهر را که سوخت، ماموران میلیسا پاسبانی میکنند و گشتزنی نیروهای امنیتی در کوچه و خیابانها مشاهده می شود. قاسم جمعه توقیف هنگام سخنرانیش که در بسیاری از تلویزیون‌های دولتی مستقیم پخش شد گفت نیروهای سازمان پیمان امنیتی دست جمعی که به قبل او برای مبارزه با تروریستان آمده بودند کارشان را اجرا کردند و به زودی میروند. برای همین اعلان میکنم که مأموریت اساسی نیروهای پاسدار صلح سازمان پیمان امنیتی دست جمعی با موفقیت پایان یافت. بعد 2 روز خروج مرحلوی نیروهای واحد پیمان آغاز می‌یابد. روند اخراج نیروها نه کمتر از 10 روز را در بر می‌گیرد. نیروهای پیمان تحت رهبری روسیه از جمله سربازان تاجیک هفته گذشته با دعوت رهبران قزاقستان و بعد آن به الماتا و دیگر شهرها آمدند که تظاهرات به ضد بالاروی قیمت گاز مایع به آشوب و خونریزی و برخورد ازدحام با ماموران پلیس کشید. یک ساکن الماتا میگوید پیامد ارسال نیروها برای کشورشان معلوم است. در قزاقستان نفوذ روسیه مستحکمتر می شود. برای همین بسیاری ها می گویند که باید مستقلیت کشور را حفظ کرد و برعکس باید فاصله گرفت. کشور را باید به سمت اصلاحات سیاسی حرکت داد. قاسم جمعه توقیف ادعا کرد که تظاهرات را تروریستان به دست خود گرفتند و خواستند حکومت را سرنگون کنند، ولی تحلیلگران میگویند بینظمی نتیجه مبارزه داخلی اطرافیان رئیس جمهور پیشین نورسلطان نظربایف با رئیس جمهور قاسم جمعه توقیف است که سال 2019 جایگزین نظربایف شد. تظاهرات روز 2 ینور در شمال قزاقستان با طلب پایین آوردن قیمت گاز مایع آغاز یافت، ولی بعداً با شعارهای سیاسی در دیگر گوشه‌های قزاقستان پهن شد و به آشوب و خونریزی کشید. در نتیجه به گفته مقامات بیشتر از 160 نفر به هلاکت رسیدند و صدها نفر دیگر زخم برداشتند. قزاقستان یک کشور ثروتمند و امن‌ترین آسیای مرکزی در تاریخ 30 سال استقلال خود شاهد چنین بحران نشده بود. بررسی موضوع قزاقستان را ادامه می‌دهیم. تحولات اخیر قزاقستان از نظر نخستین بار سفربر شدن نیروهای سازمان پیمان امنیتی دست جمعی برای آرام کردن وضع در این کشور عضو به سابقه بوده است. تحلیلگران بی‌طرف که تحولات بسیار با سرعت تغییر یابنده قزاقستان را نظارت می‌کنند میگویند انتقال نیروها پیام روشن دیگری هم دارد. همکارم خیرمان بقازاده که حالا در استودیو است با اندیشه های تحلیلگران ما را شناس میکند. بفرمایید. بحران سیاسی قزاقستان که از نارضایت اجتماعی مردم از بالاروی یکباره نرخ مواد سوخت شروع شده به اعتراضهای سیاسی تبدیل گردید، از بسیار جهتش در تاریخ 30 ساله استقلالیت این کشور به سابقه می باشد. بسیار تحلیلگرانی که به این حادثه ها بها می دهند به همین اندیشند که با همین عهد نورسلطان نظربایف 81 ساله رئیس جمهوری اولین ثروتمندترین کشور آسیای مرکزی، شخصی که بعد 30 سال ریاست جمهوری تا هفته پیش بلندترین رهبر این کشور دانسته می شد، به آخر رسید. ولی آنچه که برای بسیاری ها غیر منتظره شدین شیوه حل این بحران یا برخورد پرزیدنت قاسم جمعه توقیف جایگزین نظربایف در مقام پرزیدنتی از سال 2019 به این شرایط بحرانی بود. در پس منظر اظهارات بسیار زید و نقیص، اتهامات مثل اینکه 20,000 تروریست و بندیت حمله کرده است تا حال این ادعا به دلیل است. توقیف به قزاقستان از بیرون نیرو وارد کرد. بیش از 3,000 سرباز سازمان پیمان امنیتی دست جمعی از جمله از تاجیکستان اولین بار برای حمایت از حکومت کشوری عضو به این کشور سفربر شدند. بسیار تحلیلگران میگویند محض همین وسیله مقابله با آشوب و نارضایت‌های داخلی یعنی با مردم خود به رهبران دیگری خودکامه هم شانس می‌دهد که از همین راه قدرت خود را حمایت و رژیم خود را مستحکم کنند. ولی جانبداران این تصمیم میگویند که از نظر آیین‌ناموی یا قانونی سازمان پیمان امنیتی دست جمعی چنین حق را دارد. بله دارد شهلا، ولی ویژگی این وضعیت در آن است که دلیل حمله گروه‌های تروریستی خارج از قلمرو سازمان پیمان امنیتی دست جمعی تا حال پیشکش نشده است. توقیف البته در جلسه دیروزه رهبران این سازمان گفت که حتما شهادت گفته‌هایش را پیشکش می‌کند. به اندیشه تحلیلگرانی که با رادیوی آزادی صحبت کردند در اصل در پشت صحنه واقعیت‌های دیگری روی می‌دهند که به
пойдории курсии Тоқаев рабт мегиранд. бархе мегӯянд Назарбоев зоҳиран шадидан бемор аст ва эҳтимолан рӯзҳояш ба шумор мондааст ва тарафдорони ӯ дар фикри аз курсӣ дур кардани Тоқаев шуданд ва Тоқаев ки зарбаи ин таҳдидро аз мақомоти қудратӣ аз ҷумла Кумитаи амнияти миллӣ эҳсос кард, ба ҷуз муроҷиат ба президенти Русия Владимир Путин ва созмони расмии паймони амнияти дастаҷамъӣ чораи дигаре надид. оё чунин ранг гирифтани кор чӣ паёмадҳое дошта метавонад? бисёр соҳибназарон мегӯянд ки Путин ки худ инак 22 сол дар сари қудрат асту ҳомии режимҳои худкомаи қаламрави собиқ шӯравӣ ба ҳисоб меравад, мавқеи сиёсиву иқтисодии Қазоқистонро хеле вижа арзёбӣ мекунад ва аз он истифода хоҳад кард. ҳам аз ҷиҳати геополитикӣ ва ҳам сарватҳои иқтисодии ин кишвари ғанӣ аз нафту газ, Қазоқистони зери назари Тоқаев як ҳукумати бештар рӯ ба Маскав хоҳад шуд. Эҳтимолан тағйироте дар тақсими бозори нафту гази ин кишвар ба манфиати ширкатҳои русӣ ҳам сурат гирад. вале чанд таҳлилгари ғарбӣ ба радиои Озодӣ мегӯянд, ҳатто ҳам дар оянда агар дигар раҳбарон барои саркуби эътирозҳои сиёсиву иҷтимоӣ дар дохили кишварҳои худ аз айни чунин шева кор гиранд, пеши роҳи мардуми норозиро гирифта наметавонанд. эътирозҳои Қазоқистон бидуни пешво ё раҳбарони мушаххас сар заданд, худҷӯш буданд ва ин ба он маъност ки дар оянда ҳам метавонанд рӯй диҳанд. ба хотири роҳ надодан ба чунин ҳол тавре бархи сокинони Қазоқистон дар суҳбат бо радиои Озодӣ гуфтанд, ҳукумат бояд баъд ин бештар ба ҳарфу гапи мардум гӯш диҳанд, аз мардум фосила нагиранд. бале, ташаккур барои суҳбати фарогир. моҳи ноябри соли гузашта корхонаи калонтарини пахтатозакунии Масчо ба коми оташ рафт. тавре ҳоло маълум мешавад, зиёни асосиро аз ин оташсӯзӣ пахтакорон диданд. зеро онҳо маҳсулоти худро барои коркард ба ин корхона дода буданд, вале пулашро нагирифтанд. раҳбари коргоҳ ҳам мегӯяд, тавони додани ин маблағҳоро надорад. Фарзон Муҳаммадӣ бо тафсилоти бештар. пас аз тақрибан 2 моҳи сӯхтор дар корхонаи пахтатозакунии Музаффар компания, пахтакорону деҳқонон мегӯянд наметавонанд маблағҳояшонро бозпас бигиранд. ин корхонаи калонтарини коркарди пахта дар шимоли Тоҷикистон ки ба соҳибкор Салим Мирзоев тааллуқ дорад, субҳи 25 ноябри соли гузашта ба коми оташ рафт ва ҳосили яксолаи садҳо деҳқонон қисман нобуд гардид. Одина Маҳмад Сафаров, раҳбари хоҷагии деҳқонии Сафар Розиқ, ба ин корхона 21 тонна пахтаи коркардшуда супорида ва бо дар назардошти маблағи пешпардохтшуда тавонист ҳамагӣ аз 4 ҳиссаи зиёнашро бигирад. вале ӯ мегӯяд, беш аз $30,000 дигараш дар дасти моликони корхона аст ва наметавонад бозпас ситонад. ҳама раиси завод дар ҳузури раиси ҳукумат, намояндаи раис вилоятам буд, дар ҳама ҳузури ҳамоно гуфт ки мо 30% метиҳам, гуфт ҳамин раиси завод. соли дигар байни 2 сол 3 сол ба ман аз ҳама пахти биёред агар аввал мисол ман шумони ҷуброн карда метиҳам. ба гуфтаи деҳқонон танҳо ҳамин сол ҳудуди 300 нафар пахтакорон ба корхона пахта супорида ва вазъи ҳамаашон якхела аст. Тоҷиддин Асомиддинзода, раҳбари хоҷагии деҳқонии Ҳайдарбек низ 3 тонна пахтаи коркардшуда супорида ва иддао дорад ки бояд корхона ҳудуди 60,000 сомонӣ пардохт кунад. дар банки исхат маблағ гирифта будем, вақте ки пахта сӯхт гуфтемаш тоқат кун то ояндаро ки пахбине мегӯ чӣ мешавад, гӯ бир ман гапҳо заруриян дорам, маблағи мен биёр те. ман маблағаш рафта гов фурӯхта илоҷ кард бурдим, маблағашро додам. яки охир вақте ки мо пахтаро супорем, аунҷа маблағ нашад, мо чӣ хел кор мекунем дар ин замин? Фатҳулло Абдуллозода, раҳбари хоҷагии деҳқонии Олиҳа ҳам 8 тонна пахтаи коркардшуда додааст ва бояд $14,000 бигирад. ман ҳамин заминро харидам солона, ҳамин ҷинро 15,000 сомонанда расход кардам, пахтишам гирифтам бурдам супоридам, тамом. аки пули заминро бо гов мефурӯшам дод. барномаи имрӯзи мо поён ёфт. ташаккур аз шумо ки то ин лаҳзаҳо бо мо будед. хабаргузоришҳои дигарро чун ҳамеша метавонед дар сомонаи ман пайдо кунед. то барномаи фардо, худо нигаҳдори ҳар якшон.